يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان يا حامل. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. درس تجوید را آغاز میکنیم از کتاب تجوید قرآن کریم که مؤلفش حاجی میرزا ابراهیم سیدزاده میباشند. چاپ خوجند 2001 سال. یا حامل القرآن. حرفهای استعلا و استفاله. سوال: این 28 حرف به چند گروه تقسیم میشوند؟ جواب: به دو گروه، یکم استعلا، دوم استفاله. سوال: حرفهای استعلا چی خیل خوانده میشوند؟ جواب: دهان را پره کرده، قفای زبان را به بالا برداشته خوانده میشوند. سوال: حرفهای استعلا چند تا و کدامهایند؟ جواب: حرفهای استعلا 7 تا و اینهایند: صاد، باد، طا، ظا، قاف، غین، خا. یا حامل القرآن. حرفهای استعلا با الف چنین خوانده میشوند: صا، با، طا، ظا، قا، غا، خا. یا حامل القرآن. و با کسره چنین خوانده میشوند: سی، بی، تی، ذی، قی، غی، خی. اگر شما اهمیت دهید، این سه حرف آخر خی، قی و غی میل می شود به سوی ای و حرفهای صاد، باد، تا و ظا با کسره میل می شود به حرف ای. سی، بی، تی، ذی. یا حامل القرآن. حرفهای استعلا با ضمه چنین خوانده می شوند: سو، دو، تو، ذو، قو، غو، خو. یا حامل القرآن. چی طور حرفهای استعلا را از یاد کنیم؟ راه بهترین از یاد کردن این حرفها چنین است: از این حرفها جمله می سازیم و آن را حفظ می کنیم. مثال: خص ضغط قیض. اگر شما این جمله را از یاد بکنید، همه وقت می توانید حرفهای استعلا را از حرفهای استفاله فرق بکنید. یا حامل القرآن. سوال: حرفهای استفاله چند تا و کدامهایند؟ جواب: حرفهای استفاله 21 تا و اینهایند: الف، با، تا، ثا، جیم، حا، دال، ذال، را، زا، سین، شین، عین، فا، کاف، لام، میم، نون، واو، ها، یا. یا حامل القرآن. سوال: حرفهای استفاله چه خیل خوانده میشوند؟ جواب: زبان را به پایان فراورده، آواز را باریک کرده خوانده میشوند. مثال: ما، نا، را، د، ث. و اگر این حرفها را ما، نا، ثا، تا خوانیم، این خطا است. برای همین این حرفها باریک خوانده میشوند با الف: ن، ت، ث، ب، س، ش، ذ، ز، ҳа. يا حامل القرآن. Ин буд дарси имрӯзаи мо. Бародар ва хоҳари азизам, шумо метавонед дар канали мо наворҳое, ки хусусан дар бораи махраҷи ҳарфҳо ҳаст, ёфта, аз он ҷо тамошо карда, махраҷи ҳарфҳои забони арабиро омӯзед. Вассалом бар он шахсоне, ки роҳи ҳидоятро пеша гирифтаанд. والروح والريحان يا دائم الترتيل للذكر والتنزيل، بشراك يوم رحيل ستفوز بالغفران. يا قارئ الآيات في الجمع والخلوات، تزهو بك السماوات وتنتشي الأكوان.